من علیجانی اسرارجان خواننده صنف نوی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 58 نویه فردوسی شهر دوشنبه. در اینجا شما ماکتی یعنی MBA آبی را میبینید که این را ما در جای استفاده میبریم که جای این مثال آبی یعنی در قد دریاها این استفاده برده می شود که شما در اینجا چرخ یعنی در اینجا شما چرخ میبینید. در چرخ گنراتوری یعنی قوه برق حاصل کننده پیوست کرده شده است که و در حالت دور زدن این چرخ در گنراتوری ما قوه برق حاصل می شود. طرز کارکرد این گونه چرخ ما این را اصلا گیریم در دریاها استفاده میبریم. استفاده برای این در دریاها می باشد و خصوصا ما این را می توانیم که هم در جای بی‌آبی یعنی اینکه یگان رودخانه یا اینکه خصوصا جای بی‌آبی هم ما این گونه تجهیزات رو هم مانده از قوه برق را استحصال کنیم و طرز کارکرد این در جای بی‌آبی چگونه می باشد. در اینجا شما مناره بلندی را میبینید که ما میتوانیم این مناره را شما در اینجا میبینید که مناره می باشد که در بلندی یعنی ما میتوانیم تا 20 یا تا 10 متر بلندی را گذاریم و در بالای مناره ظرفی آب جمع کن یعنی آب را ذخیره میگرداند و توسط این ما میتوانیم در داخل او تا 1 یا 2 تا فرق ندارد یا اینکه تا 5 تن هم باشد هم آب را ذخیره گردانیم و چخیلی که به ما معلوم است قوه برق در جایهای دوردست جمهوری تاجیکستان همون یعنی نیست. یعنی در قشلاق‌ها هستند بعضی قشلاق‌های که قوه برق در آنها با معیار یعنی با معیار داده می شود به آنها قوه برق و طرز استفاده برای این از بایوری این ظرفی که در بالای مناره ایستاده است چخیل یعنی اینکه در یگان خیل قوه برق ما در اینجا نداریم یعنی اینکه گنراتور هم به یگان حرکت قوه برق رو هم استحصال کردن نمیتواند و چون که ما در این ظرف در بلندی مناره گذاشته شده است توسط کلید ما راه آب را شده و این چرخ ما در دورزنی می‌دراید و چخیلی که به شما گفته بودم هنگامی دور زدن این چرخ در گنراتور که در پشت چرخ ما وصل کرده شده است قوه برق استحصال می‌گردد. قوه برق استحصال می‌شود و همین گونه ما می‌توانیم قوه برق را استحصال کنیم. برای گنراتور یعنی قوه برق را زیادتر استحصال کردن برق در اینجا استحصال شدن ممکن است ولی از سبب یعنی اینکه نپار آب سوس بودنش در اینجا تنها یک مکد می باشد از سبب نپار آب سوس بودنش زمانی که چرخ دور میزنه در اینجا قوه برق حاصل می شود یعنی که در خفای او گنراتور وصل کرده شده است. آب را این آبی که در ظرف گرفته شده است ما در مدت 1 ماه یا اینکه 2 ماه استفاده میبریم و ممکن است که این آب خود هم بخار شده رود و اینجا یعنی پمپ آبکش یعنی این نساس آبکش وصل کرده شده است در اینجا هنگامی آب در اینجا یک حوزه پیش از این رو که ما این گونه چیز رو سازیم یک حوزه باید باشد. در نزدیک یگان حوزه زمانی که آب در چرخ می‌ریزد و آبی چرخ به حوزه و توسط یعنی اینکه شلنگ ها از این توسط نساس نه وقتی که کلید رو ما سر می‌دهیم آب در چرخ ها می‌ریزد در گنراتور الکی قوه برق حاصل می شود و کلیدی که به نساس ما پیوست کرده شده است او را ما روشن می‌گردانیم و نساس ما به کار می‌دراید و آبی که это вечный двигатель و نساسی و این آب را
яъне ин обро ҳамин тавр ҳамин тариқ мо як моҳ истифода бурданамон мумкин аст. Аслан дар қадди дариҳо васл карда мешавад ва инчунин дар ҷойҳои беобӣ гуфтем тавассути яъне вечный двигатель об баргашта қувваи барқ ҳосил мегардонад. Мотор мемонӣ бо обу боло мепартои насосхати вечный двигатель нест инҷо. Агар дарё бомонӣ перпетиум мобиле каё одамо исбот карданд ки ин гуна перпетиум мобиле нест. Физика қабул намекунад ин мафҳума. Худат гуфтигӯ ба аз як моҳ меистадин. ин чӣ хел вечный двигатель будай? اینجا قانون بقای انرژی به نظر میگیرید می اینجا ببینید اما محرک چرخ میزدگی وقتی که چرخ میزند مقدار آب به نظر گیرید اینقدر مقدار آب نیست که اونجا مقدار آب باید از بلندی زند که این محرک با کور داره. بله ما میتوانیم این مناره رو یعنی مناره رو در چقدر بلندی خواهیم وقتی که میریزد و ببینید آب چقدر پاش میخورد میدونید پاش میخورد. بله پاش میخورد. شما باید چقدر محافظت میکنید؟ در اینجا ما حوزه در درون گنراتور آب نداره. چقدر باید شما محافظت میکنید؟ طرز محافظت گردانی این یا ما میتوانیم که یعنی یک ری که با چرخ ما پیوست کرده شده است او رو در مسافه دورتر گذاریم که یا اینکه باز میتوانیم که گردی همین گنراتور خود رو بله محکم. شما یگان حساباتای همین فیزیکوی کردید می از روی قانونی بقا که چقدر مقدار قوه یا اینکه انرژی میدادگی من از کدام قانون استفاده بردید می؟ بله چی قدره که گردش این چرخ زیادتر باشد همون قدر در گنراتور ما قوه برق زیادتر استحصال میگردد و چنانه که گفتیم برای قوه برق هم زیاد استحصال شدن با ما روتور در کار می شود. برادر شما چند تا مثال از فیزیک حل کردید؟ نفهمیدم یک بار. فیزیک حل کردید کو؟ چند تا حل کردید؟ یگان تا؟ اما انرژی که همون چرختون میتیاد از انرژی همون موتور کمتر است تمام. گپ نزنید. این رفته فیزیک خواندن در کار. من عبدالرحیم بختیار خواننده سیمیده مؤسسه دولتی تعلیمی لیسه 4 برای خوانندگان بالایقت شهر دوشنبه و من امروز از نمونه مدل سازی اشتراک میکنم. قید کردم با مورد است که من یک چند پیشنهاد دارم از بین اینها یک تاش اختراع خودم باشد اگر اجازه باشد به شما نشان دهم. هر دوی اینها چراغ می باشد که برای شب مطابق کرده شدند برای زیب و زینت دادن حجره های خواب. این چراغ در اینجا چخیلی که می بینید شیشه موجود است که در اون می توانید خودتان گرفته در شرایط خونه همه چیز نوشته در اونجا مانیم و بعد با این کنوپکه زیر کنیم و در شب روشنایی می دهد. مثال این رو می توانید استفاده برای در روزی زادروزی فرزندان یا اینکه یگان جشن ها این دیگرش باشد این هم برای زیب و زینت دادن حجره های خواب است اساساً برای حجره های خواب کودکانه پیش بینی شده است. در اینجا تنها یک ظرف محرک چراغ خرد و زرحال هایی که در ساختمان استفاده می شوند. این اسباب آمیخته کننده میکسر نامیده می شود که این را می توانیم در شرایط خانه هم کنیم هم در زاودها با طوری کمتر مستحکمتر این را سازیم. چه خیلی که می دونید نویگری همین است که چه خیلی که میدونید میکس دولت های پیشرفته خیلی میکسر زیاد استحصال میکنن اما با نرخ های گران که با دلار درآورده میشوند اما با همه کدبان های ما
онро дастрас карда наметавонем, харида наметавонем. Ё метавонем дар кишвари худамон истеҳсол кунем. Чизи сохтаи ман ба забони русӣ грантам ёд мешавад, ки муҳаррики обию барқӣ. Муҳаррики обию барқӣ ки ин сохти дарунияш мебошад. Дар фасли тобистон кӯдакон ин намуд асбобро бисёртар истифода мебаранд. Ман худам ҳам истифода бурдам. Ин хеле оддӣ аст. Дар фасли тобистон истифода мебошад. Ба ин поршен лозим аст, яъне насос дам мекунем ё зер мекунем, хел ранги ракета мепарад. Ҳаминро ма фақат дар даруни ин қуттӣ ҷой кардаму дизайнерҳои гуногунро ба рӯяш изофа кардам. Боз поршени худкор ҳам сохтам. Айнак ҳам дорад, барое ки об аз ин ҷо мебарад ва чашми онҳо назар мефтад. Дар ин ҷо мо моторро ба ҷои метавонем минус плюсро иваз намоем, боз ҳаминро дар ҳамин ҷо ҷой мекунем, бо ин поршен дам карда, баъд ба ин тугмача зер мекунем. Тугмача мепаронад. ман Шодиев Мудассир хонандаи синфи 9-и муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 36 мебошам, ки имрӯз баҳри шумо яке аз мавзӯъҳои ҷолибу шавқоварро мехоҳам пешниҳоди шумо кунам ва мавзӯи имрӯзаи ман чунин садо медиҳад: табиати ҷараёни электрикӣ дар электролитҳо ва газҳо. Сараввал мо ба ҷараёни кам, яъне 1,5 волт меонем ва чӣ хеле ки дар ин ҷо ҳаст, яъне дар даруни ин банка чист? Ба ҳама аҷоиб аст. Яъне дар даруни ин банка конденсатори худсоз аст, ки ман ин конденсаторро аз яъне лезваҳои кортҳои оҳанбур аст ку аз анамун сохтам ва дар даруни ин конденсатор аст. Яъне конденсатор худ чист? Ду ноқиле ки байни онҳо бо диэлектрики тунук ҷудо шудааст, конденсатор номида мешавад. Ва конденсатор барои мо барои чӣ дар кор аст? Яъне конденсатор дастгоҳест, ки барои ғун кардани миқдори зиёди заряд лозим мешавад. Дар вақте ки мо ба ин банка намакобро мерезем, яъне намакро хуб ардараш карда баъд мерезем. Ин банка ягон яъне газ аз ягон ҷои ӯ ғайр аз ҳамин шланги яъне медицинский ягон ҷой дигар намебарояд ва тавассути ин вақте ки об мо ҷараёнро ба ӯ дохил мекунем, об гарм мешавад ва мо аз об гидрогени ӯро гирифта ҳамчун газ ба мисли алов истифода бурда метавонем, ба мисли оташ. Ва инак ки дар ин ҷо шумо худат дида истед ки ин ҷӯшида истодааст кам кам. ҳозир дар ин ҷо газ ҳосил мешавад. Шумо чӣ хеле ки дидед, газ ҳосил шуд, яъне миқдори кам аст, агар намоён бошад аз он ҷо. Яъне ин навгонӣ барои чӣ дар кор мешавад? Масалан, металлҳое ҳастанд, ки тавассути сварка онҳоро пайваст карда наметавонем. Тавассути ин асбоб мо онҳоро пайваст мекунем. Ва ё ин ки металлҳое ки зичиашон кам аст, яъне агар сварка кунем об шуда мераванд. Аммо тавассути ин асбоб мо метавонем онҳоро пайваст кунем. шумо кадом манбаро истифода мебаред? манбаи ҷараёни доимӣ ё тағйирёбанда? доимӣ, яъне дар ин ҷо мо асбобе дорем, ки барои чен кардани ҷараён аст. Яъне мо ба ин банка кадом манбара гуфтам истифода мебаред? ҷараёни доимӣ ё тағйирёбанда? доимӣ, яъне тағйирёбанда дар ин ҷо намешавад. Барое ки тағйир ёбад ҷараён, кори мо яъне об намеҷӯшад? Не, вақте ки мо ҷараёнро ба дохил ворид мекунем, яъне аз об гази ӯ ҷудо мешавад. пешниҳоди дигар буд, агар шумо ҳамина ба дигар мақсад барои истеҳсоли сӯзишворӣ истифода баред, агар чӣ хел мешуда бошад? барои сӯзишворӣ мешавад, аммо ба тарзи кам. яъне масалан самокатҳое ҳастанд, шумо медонед ку самокатҳо, дар он ҷо ҳам истифода бурда мешавад, не ки аз зиёд яъне истеҳсол карда наметавонем.